واهه چيلهه ڪهڙي ڀلي آ. ڪٿي آ؟ عرس. ڪٿي؟ جي آ ٻيو يار. اري يار يا. ڪي لڳائي ري. ڏڻ ڏڻ سر. مون کي وٿاڻو ڪڍڻو پيو تر به وٿاڻو به ڪڍندس. هي ته ٻارو به ڏي. ميڙي خير آ. مون کي موچڙا کارائيندي آهن. مار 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 مار. ڀائي مان مال جام ڪمايو آ. هوڏا ڏس وچ ۾ هار پيو آ. ڪوڙو آ هي فقير پائيندا آهن. نه ڪرو. اچا موڪل ڏي. هيٺ نثار ان نه ڪرو. آئون ائين ڪندس. آئون ائين ڪندس. مون کي موڪل ڏي. آئون پنهنجي مرضي وٿايان. ٻنيء ڪاغذ نه ڦاڙ. ها ڪاغذ ڦاڙي هڪڙو هي ٻيو ۽ هي سڀ. ڇا سهڻي ڇا چئين تون ملو ڪئين. لڳي تري وئين تون. ايڪسڪيوز مي ميم، آپ روڊ پي جهاڙو ڪيون لگا رهي هين؟ صفائي ماين جو هڪ پگهار ڪيڏو گهٽ آ. حيدرآباد شهر کي صاف سٿرو رکنديون پر تڏهن به ڪير هنن جو قدر ڪونه ڪري. انهيء ڪري مون ميڊيا تي سرگرم درخواست ڏنيون پر عمل ڪونه ٿيو. نيٺ مون کي ئي اهو قدم کڻڻو پيو ۽ هنن سان گڏجي مون کي صاف صفائي ڪرڻي پئي. هاڻي مون صحيح ڪيو يا غلط ڪيو؟ بلڪل اپني پاپا جيسا ڪام ڪر رهي هو سدا سکي رهو. ٺيڪ ڳالهه توکي دماغ ۾ چريا اک چري ڪرڻ وارا ڇورا ها آئون ايم ايل اي ٿي دماغ ۾ آئي. عوام ته توکي ايم ايل اي بنايو آ. تون ڳالهائي مون سان ها. ٺيڪ ٿو چوان ها. وري چماٽو هڻندي ته تون ياد رکندي ها هتان تار هڻي هوا پري نڪرندي تون. هر ظلم قبول آ ظلم سهندس اکين تي. منهنجي جان ڪونه ڇڏيندي. تون ته ايم ايل اي آهين، تون منهنجي دل تي راڄ ڪر نه، مون تي حڪومت ڪر ۽ ڪرسي تي ويهه، پوء آئون تنهنجو چوڻ ڪندس، تون منهنجي راڻي ٿيندين ۽ آئون تنهنجو شهزادو، گڏجي حڪومت هلائينداسين. اليڪشن کٽيندين آئون ڊوڙي تو ڏي ايندس، تو ڀاڪر وجهي سيني تي وڃي ڌس، پوء پاڻ خوش ٿينداسين. هاء، پوء مزو وڏو ايندو نه، توکي مون کي. تون مارڻ جي ڪوشش ڪر، آئون پرچائڻ جي ڪوشش ڪندس. ايم ايل اي.